بسم الله الرحمن الرحيم قدومك برلمانك ايو حلبانات انت بواني سلام السلام عليكم مدنا قدومي سيد اللوغو وراري اجندها وحا او كهدلا يعني نفتي ده اوغو وراري لكن وحا نفهم وحيتها والا وقضو قضب كواد وحا وحايا سا افهمي ان اسبوعي ده سوصة عوضا اكدمان كفاليك برلمانك افرتي عطب الدستور كله بوبزيره تاسوا اساسا افهمي ما عاد كنا لك كلام ربع انا واحكي له هدي اساسا هو كوب بوبزي سيدي ما له ماشي انا كوب جيري هدي لو جيرو ما عاد كنا لك كلام ان عن برلمان كي شعب الصومالي اللي وداعي له وداعي ايو جوجش اي في دي سي بوتولان ومدحين سعيد عبد الله الدني ما له ود شاقي انه مدحينا جمهور الفدرال كان اقبلي انه بوتولان جول دكتور اجندهن اللي جه شيء إن جوشاس إن سوء عيو حل ما نذا قال برين كودنا ساسوها ساسا كفهم الله بدأ أيضا وحان كده الربع هرت مدن قدوم يه إن عن مسير كدرك كهذا الم وحل معها ذلك وحان هريا لا أرمو وين وأي كميتها إلى دجالنك أرجع سده وأي كميتها أدمس أو سنة كان دبي غدي سبيح دونته بيح تلنو غيا لمال وأي كميتها وهذا الك دود فدرال كايو Soomaaliland oo ay kamid tahay damaca hadda soo kordhay ee dawladda Itoobiya doonaysa in ay dhul iyo bad Soomaaliyeed ay ku qaadato sidaan ognahay dawladda Itoobiya aad ay dhexdeeda u qaybsantahay anaguna waan qaybsanahay laakiin ra'iisul wasaaraha Itoobiya Abiy Ahmed wuxuu rabaa inuu dadkiisa ka raarido himilo ay sanooyin badan ku taamayeen inuu u soo xaqiijiyo oo ah inuu bad iyo dhul u keeno anaga waan qaybsanahay taas aksigeeda waxay ahayd نفتي إنه يملا إن مدةها كتاميني إن أوقف هذه السنة فرصة داس أو آه دتك إنك على قريب سن إن أكون مدي سنة وذا جركو ذن عن كش قيم ساس درادة السجى تيسي وأسعة النجس وآش تعلمش وحيتها تاني من نص عطا دتك إني ما مدي سنة هنا وعروقنا هسه ملا تبش يكون مغنت قعشدي تبشدي أي قبتي دولة درس كنا أوقف هذه فرصة أو عكس زيحتي هشي سيلوك إن قاركود كوقا هذا muharramna inaan dowlad goboleed kale iyo maamul kale aan tabasho kale hadana u abuurno oo horteen ay ku dhaqaaqaan mise waxaan ka shaqeynayna wax kasta oo dadku isku hay kara midnimadana ka shaqeynayo su'aashaas waxay u taala xildhibaanada baarlamaanka waa gara kara mudane gudoomiye in xildhibaanada ay walwal ka qabaan kuraastooda iyo dib u doorashada oo xildhibaan kasta oo soo maray waxay dadka qaar ka mid bixiyeen magafayaal siyaasadeed inay ka soo hoos baxeen oo kuraastii dhibaato weyn ay ka jirto sidii midtaamka markii la gaaro waa caadi kala barka xilliga markii la gaaro xilibaan uga walwal iyo kulayla soo qabto meeshii ma u noqon kartaa inuu isiraado waa arrintaas waxa waa legitimate concern waa dareen jiro oo meesha yaalla waa laakiin taas macnaheeda maaha in aan isiraano saan u doodayn inuu waqtiga ugu dhamaado maaha maxaan ka wadaa taas dhamaanteen doorasho qof iyo codar rabnaa waa sax dhamaanteen waxaan rabnaa nin dowlad goboleed jooga oo ku takrifalaya awooddiisa kursiga xildhibaanka asaga jaangooynaya inaan ka hoos baxnaan rabnaa laakiin sidee su'aasha sida saxda in loo doodo hadlatay waxa waa sidee ta kale mudane gudoomiye dastuurka sidiisaba horta waa inaan isla fahnaa dastuurku wuxuu ku kooban yahay de jure oo ah dawladda sida loo organize gareynayo awooddeeda ayada iyo muwaadinka xuquuqda ka dhaxeysana lagu qeexay iyo de facto meeshii laga fuli lahayd ah haddaan tusaale basiid u soo qaato sheekha masaajidka jooga midna fadwo bixiya waxaas waa xalaal u dhaha waxaas waa xaraam laakiin qaadiga maxkamadda jooga go'aanka uu rido fuli uu leeyahay awood fulisaan jirta annaga kaalinteena waxay ku agtahay di juro fadwo ku aqta de facto ya haysta awooda de facto da oo waaqac ayaa haysta manta managa haysana maasha waxa fadhiya gudoomiye baarlamaan hore laga yaaba gudoomiyalka oo deegaankooda tii kirin ama xilbanaan deegaankooda tii kirin fadhiya awooda de facto du ya haysta waxa haysta niman la yiraado dowlad goboleedyo waagi ay dowladdi maxkamadaha dowladdi Cabdulla Xisib dagaalamayeen ayaa adduunku wax ku wareeray waxa la yiri de facto caasimadii iyo garoonkiina maxkamadii haysto de jure sharciyeena waxa haysta dawladdu ku meel gaar ka ahayd seelas ku waafajiyaa
أنا وحنا كره بهواي أنا قفض وضي شرعي يعني هنا صح واي لكن فلنت يا هيست أنا يا هيست هذا أمرك إنك فلنت هيست إغنور قريسو ترى هذا بارمان كره إسكال وحي أنا قا جو أك جارينه أنا قا مسيرين هنا وأوحى حل من كويش أو شغو طوري تما قرار يفول وين صوته ماشي كفول لهاي ندت كلا جو أنا على هين أو فلنت لوجا مرمي تاس واي مد كيني سمرك أنا قا إيه أيها الكلام مارنو إنا وضع الشقينا كو قصبنا إنا اسكو إيمانا كو قصبنا ماذا الشاس أما مدحوينا هفيديو أو بارلمان كي إيه دولة قبل ذات إيه سياسيين تي قارعوا عليه سياسيين محلو قبايا أنا كي مدحوينا حير كفرنيا أنا وحيد هينا ماشان جونا مدحويني كلان جاري جقريني نسو ما هين ومحان هين أنا مركز محان هين إيش هيك مركز هل كان فرنو مدهو مشارحين تهين أو واحد حلو مرسل سؤال زعيم الدين هني ما هي حاجة أنا أقول شهادة وأنا أقول الجريدة في الدين هاي أو معانا هين أو مركز سياسيين ما هين ما دول قبلا كتير لين بس قدام برا معانا هين بوليتيشن إنسان هين تاس ما هي شيء جيسا لقى ما مهربو ما لقى قفل لقى ما هذا كذا كان مالك حالات هذا أن كجير نوري وحيبة دكتات جرين جيسا أو واجبين جيسا بقى إنا من نمي وجرك شقين wax kasta oo keen kara kala qaybin aan ka fogaan because waxaan iri nin baa dalkiisa iyo dadkiisa wuxuu ku soo dagaal geliyay himilo aad waliga ku taabaysaa idii xaqiijinaya oo in ku mideeynaa soo anagana ma inaan dhaano himiladii aad dadka ku mideeylahayna haysanaa maanta maxaan marka uga shaqeynaynaa dad inaan qaybino haddii butulaago wadhigtay oo madaxweynuhu aqbalay waa laga yeelaya walaal waxa leeyahay waa ogolnahay maxaad noo haysaa هذا بور سارته يكسر دك، أوكي ماو، أنا أقول هذا لنا، هذا أنا كمرك حلو أنا ذي أنا هاي لودي قلا قو أنك أم بور فولو، دول قولين بور فلان، أروح ماشى أنا اللي جدي، هل كان أنا لما أنت واحد اللي يسومه، دي فاكتو أود أنا كملين وحنا قب حيا، دولة دا ما أنت جستا، لا أرني أبا أنت، ورد دستور الآن ما هيسو، بقول إيه ثواني أفر قضوة دستور القرآن. لو ما رقم أنتي سبنا يا هدي كروال ورقم لو ما رقم محكمة السورية هذين سمين ما سمين ما سمين قد يا ذاك دستور هذين سمين ما سمين ما سمين قد يجي لدقالن كوربشن كم سماسقة هذين سمين ما سمين دستور كم لو رقم هذا حكومة قبل كيس عشان سجالان جبرين هذا سياسة دوحة إسكالها للحكومة أو حكومة دي أو رئيسارين بالدستور أكو رقنا والدستور لو ما رقم باي هذا الدستور أو لما يسترنا ما هيست واحد نهاية إني شيء ماشى الله بحه وماشى وحال نهاية extension of state authority عن الحين أو أود الدولة وماشى فوق بقبيلة أود الدولة أنا مال جارسي سنة فلنتي دستور كذا لما يستر سؤال أنا ودينا من جلبة تي كرنا دستور كذا لما يسترنا مسبح مكعلي كرنا إنه أبيع من شيء سلقاه دستور كذا لما يستر رجعت مقالات تالي من درارة مقاضي كرنا دستور هذا لما يستنى أود الدولة إني فافت معي كتير إذا وح أود الدولة إني فافت وح كتير عن كشف غينه وح أود تيانة الدولة هي أنها إلى بس وح كتير عن حكومة شغله وآه لحسابتك حكومة ده لحسابتك هي أدى فلن ده إياه إسكسون وين توجير كذلك ذك عن كشف غينه لكن هذا أسكون مشغول لما تقول وح أنا وح أنا كتير إذا يسجرني أو قرارك أساس عرنا بري درب قالوا له فلاي وقدام بيتي الدورسي ده بل أول قدانه وأيام ضرب وحان وبعيا مثلا قدامي ماشى وحان لو جب عيني الشرع جا الدورشوي كا إيه الشرع جا حزبية لا إيه سيدي ديوان قليل تدتك دتك سيدي الورج جسر قليل هاي سيدي عضيل هايين دورشة سان قصة مايل هاي تي كفي عن وحين أبا أنت هشيس ودارين وأنا جانا شرع جا عن لنا دام لبدي قلنا سياسة در دتك دي فاكتو واقع الجوجل ولا شيء فرسما هذا تيجي كهال اللود دايو أو سأمل مر لهالنوكيانا أبغى عندك هذا مسير دل كيف تلينه وما شئت.